آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم احفظنا فإنك خير الحافظين. اللهم ارحمنا فإنك خير الراحمين. اللهم انصرنا فإنك خير الناصرين. اللهم اسق شباب المسلمين. اللهم اسق نساء المؤمنين. اللهم إنك عفو تحب العفو فاعف عني. تحب العفو فاعف عنا. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء وشفاء من كل داء. يا شافي الأمراض اشفي أمراضنا اشفي أمراض الحازنين اشفي أمراض الغائبين. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا ذا الجلال والإكرام يا مقلب القلوب ثبت قلبي على دينك. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. الحمد والصلاة تمام قسم التعريف سوری بزرگی رب کائنات الصداوار یس بلند و بالا یم پنن ذات مبارک تھومت عرشس پہ قرار تھوئت یس تہم تمیون معبود برحق ذات ذوالجلال حضرت اللہ سوچ زانن وول سوش عالم الغیوب پروردگار تم سوش بخوبی معلوم کمس کس حاجت چھ مطلوب کمس کس حاجت چھ ضرورت سوری زانن وول چھ ذات ذوالجلال حضرت اللہ جل جلاله جل شانه سچ سور معبود برحق تن سنسی دست مبارک سندر شو دست اختیار سندر خور اشی ایمان کوی اللہ تعالی سن دربار سان خور تو شرط اختیار تھاون وول چھو سون معبود برحق سری تعریف اوشن امس رب کائنات حق کیسے انسان گساسن پڑن وول انسان گساسن ہچن وول اور میز یمن کمزور الفاظ اندر کے تھے اخلاص پروردگار مدین ریاکری نش نجات ہاو باو نش نجات مدکرن اخلاص عطا تو احسان کرنو
اشبنوئی اخلاص عطا ذات پاک حضرت اللہ ہچنوئی دیزبانی جمہور کس ملکس کرگس اس کے ہچت نیاری اللہ تعالیٰ سن گراند کہ زندگی چھ بیلوس زندگی چھ کمزور نوتوان یہ زندگی چھن کنش وفا کرن واجی ایک سیری شو آن ٹمپرری بیسز آن آرڈنری بیسز کفر آم تیور تا حیات زندگی بسر کرنے خود اور اس ابو دردہ دپن رضی اللہ تعالیٰ عنہ دپن اس زندگی شکرناو خد العلماء یل اللہ تعالیٰ ہم سے صحت کری آتا زندگی کرنے آتا یل چھے گوڑنی چھے ریسپانسیبلٹی تے ذمہ داری علم بننے کوشش کریے اگر میں علم بنیو دنیا ہس اندر رودک آور عیالن کو رک آور اولادوں کو رک آور تجارتن کو رک آور مالن کو رکاؤر او متعلبن تلبنج حشنو تلبنج زانو یہ عدب تاہ کرن وال تمنش یمن اللہ تعالیٰ ان شرف وقار دکیت قائدہ تسند یمن علم قرطہ رب قائنات اگر میں ہشن وولد بنیو دل کیا کہہ دیکھ او مستعیما دل بنج بولن وول دل بنج اطاعت کرن وول تمن فرمانن یم درائیت اکیس عالم سنگبول کیجی یل تن سن زبان تنیرم قرآن مجید آیات سگیزی اطاعت کرن وول بنا بیس روایت سندر او محبا یا بیزی احتالیم لول برن وول یمن شخصا من علم قرمت ربنا اطاعت من بیزی لول برن وول ولا تقر راکہ ایم بغور چھنا ناوی زندگی یعنی یہ بسنی ان تے چیز گیا تا نبیو علم نبیو حچنوال نبیو بوزنوال نبیو عدعوت اسلول برنوال انسان زندگی شو بیکار انسان زندگی شو انتہو ایجاد کمزو مگر یہ صاحباً یہ حکمے صلی اللہ علیہ وسلم ہم سنا پتوشن ان گنت لا تعداد درود سلامن ہی دول برزات خیر الانام احمد مشتبہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مولن پنجے زبان مبارک تُوی بنجو بودنو تُوی بنجو قرآن مجید کے نائے بجناتن اطاعت کرنو اطیع اللہ و اطیع الرسول ولا تبتلو اعمالکم اطاعت کریو ربس اطاعت کریو ربس من رسول صلی اللہ علیہ وسلم مگر یعنی صاحب سن صلی اللہ علیہ وسلم سن سیرت مبارک شویس کمزور زبانی اندر طیبروٹ کن لب کشوئی کرن سکریاوش اکتتام یعنی واقعی شر صدراؤ شک صدراؤ پیش تونس دمین الزل کس قرار تونس دمین ششمن ہند شہجار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
يتشمانن شو اپن هات سر جري يتنر دل مبارك آو چل زمزم كعاب سو سونسن تاشو سو اخ تخور قرق نبر اور یہ اخ دل مبارك اسندر بورخ اسندر بورخ حکمت دانائی بردباری آئی شیما دائی حلیمہ سنکور انیماجیش انیجان پتھر گوخ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھی موزن دائی حلیمہ یلوزن پنیس گرہ سندر ینیرن انیسات واتن در خدمت رسول اللہ صلى الله عليه وسلم اجوشان رنج مبارك تبديل قمت پیغمبر کریم صلى الله عليه وسلم اجوشناو محمد بن عبد الله بخاري ومسلم في حوال قرب بيان بروائن کی جبار بن مطم رضي الله تعالى نو فرموخ میں امتیو میں چھواریا ناو قیمی تو رجی کائناتن علا محمد والا احمد بیگوس محمد صلی اللہ بيغوث أحمد صلى الله عليه وسلم وعلى المآهي وعلى الحاشب وعلى الآكب آكب قم يبت شنقه مبين بيغوث خاتم النبيين بيغوث رحمة للعالمين محمد رسول الله صلى الله عليه وسلم اني واقعي شك صدر بد حليمة رضي الله تعالى عنها كرم خطر معصوم خطر شد معصوم دبن يون عبد الله سن غبر دجاونا ان خطر منيل منتلي كفاف منيل منتلي اجرت مگر میں باسن یہ اس گھر سنن چھن وے محفوظ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم منچ بچے منچ محمد بن عبد اللہ صلی اللہ مگر میں نے زبان قرار میں نے تو دل اس قرار میں نے پڑھوں محمد رسول اللہ صلى الله عليه وسلم دبن وين ثاون پنز گرس اندر پیغمبر کریم صلى الله عليه وسلم دبن شعور و شعور و واقعی شرک صدر اوتش نباشو وين ثاون پنز گرس اندر موجود پنز سین سگلو وات لهم مكة المكرمة مكة المكرمة وات نفات ندب مس آمنا يبوي فنون أولاد آمنا بكر مي فنون أولاد سوي سهوال يشون أولاد نيمز غرس أنر وشربا سمر وجمع فوز رسول الله صلى الله عليه وسلم آي پیغمبر کریم صلى الله عليه وسلم ما جنش واپس شوریف عمر مبارك پیغمبر کریم صلى الله رتخ واپس مگر آمنا حسوت خیال دبن بن من مدین المنورة محمد رسول الله صلى الله عليه وسلم باوس نو اسم قبر
يعني مولوس عبد الله يسكندروس آمينة بني من يشرب كل رسول الله صلى الله عليه وسلم أخت جنسو خادمة أمي أيمن بيت عبد المطلب وسكيلوميتر تاي كرم فتوات مدينة منورة وي كرك قبر زيارة مال سوس قبر پیغمبر کریم صلى الله عليه وسلم مگر زیارت کرن پت وجه دن ابتدائی قدم تلی نیانی واپس مکہ المکرمہ تام مگر مکان عباسیان ربو آمینہ سن انتقال مکان ابوا شوری شمر مبارک تو جس میں نزل کس قرار تو جس میں اس چشمنی دشیزا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکان ابوا اس پر بوما جہن انتقال وینگو دویتی محمد رسول اللہ وين گزرے مولشتف مولوس امروتی گلرومس مگر وين فرچن وان عبد المطلب نزبر ببوس محمد رسول الله صلى الله عليه وسلم انتو اتبعت ساري مبارك بات نون وار وار مكة المكرمة واتلون وار وار مكة المكرمة وانتو رچن عبد المطلب وانتو بار بار سوچن انس مطلق عبد المطلب انس مطلق چو سوچن عبد المطلب بار بار چو دلسن الخیال گزران اما سنن جریتی مس کس پالت کس چھائی أمس كشاي أمس كشاي يل بتجس انتقال أمس كابين من شرطشن عبد المطلب شرطشن مگر احساس مزرو یہ وقت چشمائی مبارک القرآن محمد رسول الله وشرف اور شوسن اس کی مبارک شوسن چشمانی مبارک و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پت کو انتہائی زاد پریشان عبد المطلب ہے اس محمد بن عبد اللہ اس دریتی اس حکیم سنسنن طبیب سنسنن ان کو معلوم طبیب کہت بے ہوئے حکیم کہت بے ہوئے نچو نچی سن نچو گیا ما معلوم کرن کرن ہو اچی جائے فلون علاقہ صدر شو اختبیب دیون شو راہیب یہ شو شن علاج کرا شو جن سارنی بیمارن شفا پرور دیا ام ہسپتال اندر بیمار تمن شفا ام گرن اندر بیمار تمن شفا من يطمح لسمر بيمار تمن شفا آمين يا رب العالمين ووش عدبستي اندر بيت طبيب كي بيان يدگر سمر شي بيان طبيب اس علاج کرن وول اے مشن نچی سن نچو بيمار يم جدا بنا اس مالا وول ستا مشکل شي اس علاج کرن كيف يو سراخ تام پنی گار نیابر شو رتن دهون گار نیابر رت سپهن کن علاج کرنے خاطر مگر یہ ساوی رات یا اندر وینیری وی باب نیابر وینیری وی باب نیابر تو سے مش نچی سن نچو گیا ما مگر اگر سوان علاج شی کرنا او نیمس اسی طبیب مدت اسناف کے ہونے تیس اخوری چوچہ قطاعون یا یہ اخوری گزرن پت
أمس تبي بسمش مگر ونجيم كلامي كرام ونجيم فانوان گفتگوئي كرام تبي آو عدر وبرنين أمس كن ومقاتب عبد المطلب أي راهبا نشين جيسون نجوم بأمار أمس كرت چشماني مباركن علان إلكو مشتبيه نيرن يموت روسينيس إيساي مچن تكتو وليو تكتو أي ولي باد نيرن فاين نگاران نرن عبر مراز كدراو خصوكي تم نے وہ اس پنیس کمرے سانے رہتی ہے اچانک آؤں میں میں یہ اس مکان اس اپ بلڈنگ آؤں اچانک زلزل ان زلزل اندتوں بلیا بر بیری نہ وہ زوک حدش اگر وہ بس اس نے انتقال گا سن بس یہ بچی شو عبد المطلب چھو دبنی شو بچی انس کرتے علاج انس چشمانی مبارکو اوش وسا قریب نیوخ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم رائب کو کیلی بچان رائب کو کیلی عبدالر سران ابن سیسی بچی چنام بچ نبوز آسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسلوئی مبارک کتاب شوانان نبوز آسن احمد بلالدین رسول اللہ صلی اللہ علیہ وسلم علاج کرن ایمیس یہ طبیب عبد المطلب چورا چند پنیس محمد صلی اللہ علیہ وسلم عبد المطلب اسو سوتا عزت کرن پنن کلیل حرمس اندر اسیون سادر بچھاؤن سادر اسیون کعب کس آن سادر بچھاؤن این پتو اس روزن ویلکم اس انتظار اس عبد المطلب سن اولاد انسان گریک افراد کاران اس سادر پر تشریف عبد المطلب تیس روز و تیس ہم کلام کران ایسا چھ سادر بچھو مجھ خیال چھ پرادن عبد المطلب ییت جائے اچھ مچھو تیس ایسی کر کلام سادر چھ بچھویت آو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سادر کر دیوت مگر یہ سادر کر بوت عبد المطلب گرک افراد چھ جلد جلد بول والا چھم شاہ گبرا یہ سادر چھر چانی خوطری چھ بچھو مجھ اس پنیس عبد المطلب اس خوطر عبد المطلب نے علمی ووچ یہ بچے بونے واسن ان رکوئے گارک افرا مستو جو ایس دیو ہمی سادر پر دیان یہ شوزر یقیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستو جو ایس یا سن چھو دیتیم انسا سا چھو مول گزرو مت انسا سا چھو مول گزرو مت یا سا چھو محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم ووت اوٹ وور زریفت دو دو اوٹ وور زریفت دو دو تل بربب سنسائیت رجی کائناتن مول تے مول چھ تے بڑے باب تے نیر نبر مول تھوس بڑے بابا نو دل مطلی بے مبو تارے بول مول بلو آئیت یوسی محمد چھی عبد اللہ یہ رچی جن سختی دی جن اینس پریشنی دی جن اینس دم دی جن اینس انسان دل کھول جے دل مبارک کھول جے خوش تو خوش آو تیجے اسی انتہائی زیادہ ان شفقت کا تھاور عبد المطلب اور مکس اندری گو عبد المطلب سن انتقال آئیوائیں کنسن پرورش اندر پیتر سنگس پرورش اندر ابو طالب سن پرورش اندر
مگر اتما کال زخ پک مدرو چھتے ابو طالب سن بخاری کتاب الجنائز کاری مطالعہ ابو طالب سن رچن بروت کھلاوی بخاری کتاب الجنائز اس ابو طالب چھو یہ نخ نخ رچ محمد رسول اللہ نخ نخ رچن دوت دونی چوٹ چوٹی لباس لباسی سوری کے تھون اسمائیس مگر یہ آخری ایامان ابو طالب اس امیز گو خبر ہی محمد رسول اللہ یہ گوش مبارک قبول انتقال شکر مستیار یون شفیق کتر ابو طالب قریب بیتس رسول اللہ مگر رسول اللہ چلو جت مول چلو بت مول چلو بت بڑ بب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما يخنا اليوم أن يخنا ردك إلى تسكيمان زا يخنا يبقى اليوم شو محمد رسول الله صلى الله عليه وسلم مگر يوش دفن ابو طالب بيسن الحاج بوزن يوش مشرف جيه مكيك مشرق فیت اے ابو طالبان ین پڑن اسمائل سن ورا ستائخ یس یوان انوال بظاہر چخسین اس پیتر مگر سون چی امیس مدلت ایمان حازا شائر مجنون چھلا مالو یا کرن ماجی شکور جدا یا دیوان خاندان از چھل کرت یا کرم خاندار نتب خاندار نپانوان جدائی یا گوی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو اچھاونا رخشن یاد رسول قریب یو اچھاونا رخشن یاد بستر تبدیل کرن یاد یورش سوالن پنج زبان مبارک اے ابو طالبا پڑھنا کلک لا الہ الا اللہ وحاجو بھی اند اللہ بکرہ اللہ تعالی ہزار بار خدا باس پرور دیگارا اکلے پرینین کترم لا الہ الا اللہ دو تنسی کہی جنت سندر دخل و رد دکائینا مگر تقدیر او غالب تقدیر او غالب دبن بچوس دیمان علم محمد رسول اللہ ادلوگ مسمول ادلوگ مسمول ادلوگ مذبیر بک مگر چیزان آخری پیغمبر جو رسول اللہ صلی اللہ سادت اگے اچھی اسی گوائی کن سفن اندر دیمن تریمن چریمن پانی جائی کری جو مائن پانے گمان پر کتا مقدر جت موت یم گوائی نحسائی مجید اندر ہنو سرا چھنوول ابو طالب مگر ایمان آنا اکیو چھو پھر ابو طالب جزن ہو گم چھو گم جار بیس صلی اللہ علیہ چشمان مبارک کے لئے دار پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم مگر حب شب غلام بلال رضی اللہ تعالی شو خوشی مناوا ان اس کو نگئی مخاطب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال یارو بلال گبرو خوش گو خوف تدر موت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال گبر سی شخ پنی سوئے اس کے خوشی ہی آثار کرن نمودا گبرو خوش گو خوف تدر موت
جناب محمد رسول الله صلى الله عليه وسلم بكيت منا وخشي بكيت حز منا وخشي تلك أشوف أصل من الجبرة تلك أشوف أنيس أرس بديهم خشي يا سال نمودار كيسي دبون ناس بجوس بني جاي سوشان نكوتا خلر بجر جت مدرج كائنات ناس جي بيغلو بنيس تدرشان سر قبول طالب اسفر تاكلت لا اله الا الله مگر تنها امي ايمان مگر بحب شكر الله ناس يا موج غلام يا بربب غلام يا مول غلام بكيني تنون مولك يا رسول الله صلى الله عليه وسلم ببن يوستون جس رسال تس اقرار کرنو نبودا بايزي عزت بدستار ذات ذل جلال اوش خوشي مناور يا رسول الله حتى نتورا یہ توحید سمجھ ذات ذل جلال حضرت الله مگر اجمور زرح في الدون دو گزرو حسا بڑے بابا ونشرا چھنوول پتر ابو طالب اتگو واری اجاد رچار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ چھو شام کس تجارت اس کن نیرن ابو طالب تیم سنکے فلو شام سنکے بسرا جائے بسرا جائے وہ اترو وقت پاڑا مرا چو راہی بات بھیت راہی بات بھیت تو یائی وہ سوئی بسرا کس جائے پڑا اتراو نے خیتر پائی مضمت کاؤں ان کو ایک لکسن گمت آ اشو بچا خور مستری اس کے نام تیلی شنا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم کلسا سو بچے جن کریم بچے گو کریم انم یا راہب این پر گو یمن وانن انس بچے سیز ابو طالبا انس کریوش انس کریزی واریا جادے ہیں کیا ہے یہ انسی واریا دشمن انسی واریا خطر نچو بیسن یموس آسن محمد رسول اللہ سلام ابو طالب دمہ راہ بچہ کئی پاتا مسلتی بالو ہن طرف آئی سوا مسلتی بالو ہن طرف آئی سوا انسا سکول تک کئی تازیم کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک اس کے جو ہے ابو طالب بدلاؤن اکھی پر ان کے اسم دنسوی گشو دنیا رحمت کا واپس دنی من پانن یہ باقی سوئی تجارت خوطر دنیا رواپس مکت المکرم کن نیرنچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گزرن چیزی گزرن چیزی اور جب شرشن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم جب شرشن اوہ دکنے کار کرنشن اوہ یہ نئی مزوش متوشر گسن یک وندس ای نئی مزورن یہی کرن والی پروردگار کر یہن کھانا عذاب آمین یہ شیمس متوشر گسن ریڈ وول یہ دوست دیل کلن وول دوست دید کرن وول لکھنین گرن اندر مزور کرن وول یہ چھو واری ازاد متوشر گسن یہ منچو موسمی حالات تبدیل گسن انشاء حسن تندہ انتہائی زیادہ پریشان کم سی کرو برکت عرشو آئے چیزی من مزور نوسرچن محمد رسول اللہ سلام کریں تو سنت السلام علیکم دہ سلام وعلیکم السلام دہ سلام ورحمت اللہ وبرکاتہ تہ سلام پائیگے میری کریم تلسل سن معمولو سوڑے دست مبارک کلنا والمحمد عربی صلی اللہ علیہ وسلم اس مامو لٹن کے سوڑے کرن سلام بڑن کے سوڑے کرن سلام اچھا چپائی دمی کریم صلی اللہ علیہ وسلم
أبرك مزور جماعة آمس كان يدوك الله الله إن كان يدوها يدوك يا كان يدوك يمن كر سلام محمد يا ربي صلى الله أن تتلو قندس مبارك يعني دل مبارك يا سنتي رضيت قنن أتمين دست مبارك في مزور قربانكم السلام دست مبارك الله مخلوق مزور قنن أتمين فرموخ فإنه سلام کرن فإسكي يسن فمن دست مبارك رلاون رسول الله تكال فوچان فمن أت ومن بلاي حضل وحي يا رسول الله أشهد حضور کرن رير الزق ديوان ديوان سمجاون ديوان كوم کرن سانن أتن ششتر بنيو مت يا رسول الله يمن جا حق كتنه ومن دست مبارك جريش بخود نارم أشي تنمي يا رسول الله أشي أفتن درد سبري وتخيل مصنوات دست مبارك محمد رسول الله أيضا الكريم صلى الله عليه وسلم يبوزن يرى تلمهن أفتن دست مبارك سندر أشي تكلم مسافيو أفتن بوس دي محمد رسول الله أشي دل مبارك سندر جاي ديوان أيضا الكريم صلى الله جب شرشن محمد رسول بیشو جا مقب اقلر قصر اللہ ایال خطر لحنت کارن پیغمبر کریم صلی اللہ ون کھانر ون کھٹی جام ون شر جبی رچن مکس پہاڑ سیح اول دپن یل ہوئی سب دپن پہاڑ کی چونٹی پچھ گاری ذرا واتلوین یا جماعت سر وزیر اس کرنا یوں تیمیل زیادہ او شرا چنگیم زگمان چی نگلی پنی دل مبارک ساندر بچپان ساندر یعنی یہ یم دوری جاہلیت ساندر زکانیال گزرن آخوس ایدہ دکن پنیس انیس مکیس جابر چنویلیس دوستا رفیقا خائق میں نیل جبس جاز روش بری بہاں مکیس اندر اس علاقہ سن نظرہ گام سن دمہ نظرہ اے چکیہ تیمہ چھوڑ میں جب اس کے گروش یہ من گسن رام و ہم کھون یہ من گسن کا مولی جاور کھون یہ گو بیار جا خلق میر محمد بن عبداللہ صلی اللہ میرا حض بتاور تپن بلوتل بشتی آنر پہاڑ کر وطل بشتی کر اندر وطل نکر معلوم شور کہتا ہے ناوان میں حد گارا ساندر شو کجستان کھانر شوی امان گوت اس نزدیر نباشوں کے آلاتن یزاوات گوت نز گوہ برو پاکن گوہ برو پاکن نبوز دے آلاتن یزاوات گوت نز گوہ برو پاکن یاواز حسین واتن جینن زیش مقدس انتام مگر بکر اس بے ہوش پرور جگا بکر اس بے ہوش پرور جگا ان پت بے ہوشی ہند سالت سندر فروری آفتاب سب جو مچستو تام مت کی زنید سندر بے ہو تب انہیں کلے چشمانی مبارک کنسوی آفتاب کی زت کے میں ان چشمانی مبارکن علی شدگو بیادار محمد رسول اللہ بغول بیادار بدراؤس واپس بدراؤس واپس انس یاری لکو یارا نسدگو یہ تیت واقع کی جمل بیادار بیوہو اخمر آپ تاک جتر سپنی کی اسمان یہ کوئی تو ایک سور اللہ تعالیٰ سے سور دیل اللہ علی تحیل آپ جلدانی یہ رگت سن شخص آخر یراجین ہم جس سوار مسلم تانیر ویدنی کمو تنسوی لشکتی اتو سرا دو ساس پندہ ساس دا ساس دو ساس دا ساس دا ساس دا ساس پندہ عباس رضی اللہ تعالی علموں موقع راشران انتہی محمد عبداللہ صلی اللہ علیہ وسلم تکبر ملیان رام جتر جنگسن اشتی چھ سارم کنیا کنیا سو چھوئی رکھتوئی مائنخ میں نیون سو چھوئی یہ من شان مبارکن تک یہ کئی طلن گبرا
يهان شو پنس دل مبارك شخي اصواتن جناب سيما نشان مقدس نشان تارن غبرا ادا باز بكي اخكار ابا شونم رضي الله تعالى عنه باچس محمد بن عبدالله صلى الله مشجرن تجير بخاري ومسلم قواتا مشجرن تجير قدخنا ايطانم تحبند مبارك نبر قدخنا طايان مبارك نبر تايخ نايت بانين شان مقدس انتال دوش مبارك انتال يتاو تال تحتاو سكي نشاني باچا يتوي طايان مبارك طابن مبارك قر نبر محمد رسول الله فترى الهي پیغمبر کریم صلى الله عليه وسلم کے اول سبجے عزیزت خالص اداری ایلوں کو نلوجو پننتا بی مبارک واپس نلوجو پننتا بی مبارک واپس برہنا چوئی چندیون محمد رسول اللہ صلى الله عليه وسلم کنیا سارن پیغمبر کریم کعب گو تیمی مرونچ حجر اسود نصب کری کعب سن حجر اسود یساو ون اچھو بوس جن اچھو بوس جن یس عمر رضی اللہ تعالی عنہ اس مطلب سو حدیث مبارک سکر و کنسات بیان مرمانچ حجر اسود لازم مگر لازم کس کمی شتا کر یس لازم تلوار چھوڑ کھڑا ساری سردار شکنی سورن قبیلن سردار اکسو دبن بیلاد نیگو شدت انشارہ پوش براز کعبت کلاس اندر حجر اسود دانس دبن نبی بسر باری قبیلو دان دبن نا بسر یل قبیلو ایتوس صاحب آخ اور امس کیا اس جتمت اللہ تعالی ہن امسترو الہام رب کائنات امسترو اخرائی رب کائنات جادو اپنا ای قبیل والو ای قبیل کیوں سردارو بسو دیون تجویز موسیو لڑائی مریوس تک کو ما مکو کون دیمویس اونٹ اگر تریش چایا فنسی اونٹ برون کلچ میدی آفاس کون خراب ہو دسن رت وادا بیس روزن لگوئی مریشی مندر پن بشتو دیون تجریز موسیو لڑائی دل کیا کرو یس پگانچ وینیت کاب کس آنس اندر یل بینت آشی سبنس کعبت اللہ کس آنگن سانر سویلا یا حجر اسود کعبت اللہ سری سردار بیتا یا یل سبنس آشی گوینت کعبت کس آنگن سانر سویلا یا مر ایت سامن سبنس گوینت محمد رسول اللہ صلی اللہ آنسر ویلی شبری مبارک اجسام رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل خائم وش محمد بی عبداللہ صلی اللہ علیہ وسلم جن دل آنون کلام کران رجینا حازا امین رجینا حازا ساز کنا آکھ دل والو اشرج شامان الدان اشرج شفل جور اشسوری تیار یو ایلو جن پنجو دست مبارکو کعبت لاس حجر اسود مگر لگا سراج منیر پیغمبر لگا اس اخلاق مبارک اس محمد رسول اللہ ایم چی اخلاق ہوئے کوتا اخلاق اللہ وَإِنَّكَ لَا لَوْهَا خُلُقٍ عَزِيزٍ ساز شیم بَلِ اخلاقُخ مَلِقِ يَا رَسُولُ اللَّهِ اگر شبیر محمد رسول اللہ صحابہ نازا آئی بڑ مویا
آئی بڑ موجا یہ گئی گوش مبارک کریم یہ گئی کتھوان محمد رسول اللہ این پتہ ونیس بعض ونی کتھ مگر یہ چسمہ نینو حت کونجس اندر ونی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَتْكُوْجَسْ بِشْمِيُونُ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَا يَتَزْمَانْ وَنَيْ وَتْكُوْجَسَ نَرْوَنَيْ يَا رَسُولُ اللَّهِ وَتْكُوْجَسَ نَرْيُونِ مَنِ دِلُ قَرَارِ مَنِ انْكِشْمَنِيُونِ شَيَارِ وَتْكُوْجَسَ نَرْكِمَنَيْ وَتْكُوْجَسَ نَرْوَنَيْ يَا رَسُولُ اللَّهِ تہی معلوم ام سندم جی توازن چکم لو نازمی سیر سی نسنو سانی دلو قرار نازمی سیر سی نسنو سانی کشمن ہمچے جار ابا بکر عمر خاموش اگر نب بوز تلکل بوز جسمت کن دلی اندر اگر میں دل بل بودلو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتے کل دنگل بودلو وَإِنَّكَ خَلَالَوَا خُلْكِ مَذِئِئِ اِنشَا وَلَمْ شَيْرِ اِنشَا وَلَمْ دِعَوَان اِنشَا وَلَمْ مَجْنُون وَإِنسَرِ مُبَارِكَ اسْمَنْ تَعْجِ خُوشِ كَرِقَانُ وَتِقَائِنَا يا سير بالقران الحكيم انك لمن المرسلين ان شاء الله نشوفهم ان شاء الله يمون سنها المرسلين ندريو جهز مراي مرسلين سردار الذكارنا جهز مراي حوجك الصرخ مالك ربكارنا چاند بنائی آخری پیغمبر رب کائنا مگر اخلاق رجینا خازا مینن رجینا خازا سازکن اشرنگ محلے جن کا بک اللہ سجر اسوز مگر اخلاق مبارک یوت بایدی مجلس مواپس بیوت لاغ مکنی زون ویو سردارو پشنی کونن تک کریو تھا سری لاغو یکوک کا بطلا سجر یاسواز کیا جتو اینی قدر کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوجک این پت کعبت الحس حجر ایس این پت کیا شو گزرن این پت چھ نبو دبرو این پت چھ خدیجہ سجگسن خاندر رضی اللہ تعالیٰ نا خدیجہ سجگسن خاندر گسن مہرچ گسن مکرر مہرچ گسن مکرر پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم است خدیجہ رضی اللہ تعالیٰ نا مہر فی ضروری لکھا سندہ سیدن کین وول مگر واری ادا پن لیک حد سے مگر یہ جو علی ساتھ ادا کرن یہ مہر گنگراؤں کرو ساس آشن گنگ گنگراؤں تجی ساس آشن گنگراؤں محرشو ضروری کہ یہ بخاری کتاب انی کا بخاری کتاب انی کا آو کمزور آو شخصا یمچ بہت درد دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایلو شخص سن گئی مخارج گبریون نکاح کر جا جوانی ایچے جس نظرہ بکاری نازم
دبن کرها عرض اجازت شم يا رسول الله اجازت شم آنسو دبر چلے اجازت دبن رسول الله نکاح کری جہا دبن غریبی شستت مت يا رسول الله ناس ببالغ لڑک بعمر وہ مگر کوئی بھی ہم پنی کوڑ یا رسول اللہ بدکل نن پنیس عیال خاطر گسن کفا بمالو پنی خانداری کیا کر یا رسول اللہ کس دی ہم نکاح یا رسول اللہ گسن چس ہم سائن تنکار گسن چس رشتہ دارن تنکار گسن چس مالو آلن تنکار پنج تار شوائل سائنا ہی پانتا ایر شوائل جیسا دعا مو اجتماع سندر اشی دکزر اشی مصیبت زر اشی بربتن ترونی سگت اشی فقیر اشی نوتوان چانی دربار ایر شوائل اشی مولیس اکاش اشی ماجی دا خاش ماجی عمر تیر زمین چندگن مبرو نبا سید تمائی من جمع پر وردگا نام سن گبر نیور نما کے تن روپی موت سک ملاقات کر ایر شوائل کرتا سوری سوئی الحاجت روام ارشوال کرتا سوری سے مصیبت دور کرتا سوری تندشتی دور کرتا سوری لاچھری دور کرتا سوری سے دعا قبول اے خطیجہ صدق و خاندر رضی اللہ تعالیٰ گم نبوت کے اعلان تاجر خاتون مالدار خاتون خدیجہ رضی اللہ تعالیٰ نال ان کو پھر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نسا وشچوئنا وصاب بچس کپور دمن واجی من غلامن والمخنیون مال تجارت کرن خطر تیار گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کپور لو کنم محمد رسول اللہ والمحنین بایا اگر سر ایڈن دکھ جنو وَنْ مَنَيْنِ بَعَوْمْ عَدَرْسِ گَتْرِ پَنْدَنْ شَانَمْ تَحْتُلَنُوْمْ وَنْ مَنَيْنِ بَعَوْمْ وَنْ تُلِقْسِ کَلَسْتِ سِمْتُ بَعَوْمْ حَتَيْا شِ رَحْمَتًا لِلَالَمِينَ يَا شِي مَانِ عَزَمْ مُحَمَّدُ رَسُولُ اللَّهِ کپڑا صدا اکنی ہے بلکہ بری کنیم صلی اللہ علیہ وسلم باقی چاہش و آخر دعوانا ان الحمد لله